إذا تمرين رقم 17 بكالوريا رياضي 2012. تؤخذ كل المحاليل في الدرجة 25. الإيبوبروفين حمض كربوكسيلي صيغته الجزيئية الإجمالية C13H18O2 دواء يعتبر من المضادات للالتهابات، شبيه بالأسبرين، مسكن للآلام ومخفض للحرارة. تباع مستحضرات الإيبوبروفين في الصيدليات على شكل مسحوق في أكياس تحمل المقدار 200 ملغ يذوب في الماء. في كل هذا النشاط نرمز لحمض الإيبوبروفين بRCOH ولأساسه المرافق بRCO-. La masse molaire de l'RCOH معطاة 206 grammes par mol. أولا نضيف محتوى كيس الإيبوبروفين 200 ملغ من الحمض في بشر به ماء فنحصل على محلول مائي الزيرو تركيزه المولي C0 وحجمه B0 يقال 500 ملل. السؤال الأول تأكد من أن C0 يقال 0,002 مول بار لتر بالتقريب. هذا أول جزء. أولا الجزء الأول أو السؤال الأول أن نتأكد أن C0 يساوي هذا المقدار. احنا أعطونا كتلة الإيبوبروفين، أعطونا لا ماس مولار وأعطونا لو فوليوم. C0 يساوي M0 sur V0, c'est ça. Et M0 هذه c'est M0 sur grand M. Et dans ce cas, le tout fois V0. يمكن الحساب. إذا مباشرة هذه c'est 200 mg, c'est-à-dire 200 10 puissance moins 3 grammes divisé la masse molaire, c'est 206 multiplié par 510 puissance moins 3 ou la 0,5. Le résultat que décroche. 1,94 par 10 puissance moins 3. Donc je peux dire 0,0019 هكا مول par litre. هذا يعني أن C0 بالتقريب égal à 0,002 مول par litre. Donc هما حابين نقربوا القيمة هذه إلى القيمة 0.002 مول par litre. السؤال الثاني قالنا أعطى قياس pH المحلول الزيرو القيمة pH égale 3,5. السؤال ألف تحقق باستعانتك بجدول التقدم أن تفاعل حمض الإيبوبروفين مع الماء محدود. كيف نبين أن التفاعل محدود؟ نعم. نقارنو بين تركيز H3 بلس و C0. سينو التوفينا هو المعيار، سي التوفينا. نظريا الحمض الضعيف تركيز H3 بلس فيه أقل من C0 نظريا، هذا المعنى النظري. لكن المعيار اللي نستخدموه والإجابة تطبيقيا تكون باستخدام توفينا. دونك أولا ننجز جدول التقدم مادام قلنا باستعانتك بجدول التقدم. دونك ننجز جدول التقدم أولا. إذا يعطى توفينا تعبر على QR في نفس الوقت. دونك جوستومون نتوما راح تخرجوا قيمة التوفينا وتستخدموها فيما بعد. إذا جدول التقدم. دونك لدينا الحالة الابتدائية الانتقالية كالمعتاد والنهائية. دونك التقدم في البداية بيان سور صفر ثم إكس ثم إكس هنا. نكتب معادلة التفاعل RCOOH plus H2O يعطينا RCOO- plus H3O plus كالمعتاد. دونك الكمية الابتدائية للRCOH نعتبرها M0 اللي هي C0 فوا V0. الماء كالمعتاد بوفرة أو بزيادة. في البداية نعتبر RCO- و H3O+ 0,7. ثم نكتب هذا M0-
x, et bien sûr, هذا x وهذا x, et à la fin, n0 moins x final, x final. لتبيين أن تفاعل هذا الحمض مع الماء محدود لابد من حساب طوفينال. دونك نحاول إيجاد طوفينال. إذا نحسب نسبة التقدم النهائي لهذا التفاعل. نسبة التقدم c'est quoi؟ Donc taux final تساوي x final sur x max. ما هو x final؟ نجيو لجدول التقدم. donc من جدول التقدم لدينا n final H3O+, واضح هو عبارة عن x final. Et bien sûr, madame, n final H3O+ ou x final, ça veut dire que c'est يساوي تركيز H3O+ à l'état final مضروب fois V0. حيث تركيز H3O+ à l'état final هو 10 أس ناقص pH, c'est-à-dire 10 أس ناقص 3.5. Le résultat 3,16 بالتقريب 3,2 رقم بعد الفاصلة. دونك في 10 أس ناقص 4 مول باغ لتر. متفقين؟ هذا يعني أن إكس فينال سيساوي هذه مضروبة فوا في زيرو. يمكن حساب إكس فينال، بس احنا نكملوا. وبما أن من هو المتفاعل المحب؟ سنعود إلى إكس ماكس. بما أن RCOOH هو المتفاعل المحب، ماذا يعني هذا؟ يعني أن N0 هو X max وش يساوي؟ يساوي زيرو. Ça veut dire que X max c'est quoi? C'est N0 اللي هي C0 مضروبة فوا V0 حسب جدول التقدم. مباشرة الآن بالتعويض إذا نجد ما هو طو فينال؟ طو فينال ça va être X final اللي هي H3O+ à l'état final multiplié par V0 et bien sûr X max c'est C0 fois V0. نختزل V0 مع V0 سنجد تركيز H3O+ à l'état final divisé par C0. هذا التركيز الذي يساوي ماذا يساوي؟ لقيناه 3,2 10 puissance 4 divisé par 0,002. Le résultat, s'il vous plaît, taux final égal à 0,16. نلاحظ أن التو فينال أقل من 1. هذا يعني أن تفاعل RCOOH في الماء محدود. نجيب على قدر السؤال، هذا هو المعنى، لكن باستخدام جدول التقدم. لو كان السؤال بكالوريا جزائري 100% لطلب مباشرة بين فقط أنه محدود. كنا نكتب طو فينال سي H3O+ sur C0. القانون الذي يحفظ من طرف الجميع، لكن هنا هما يطلبوا الشك تبيين ذلك، يطلبوا لهمش الحفظ، التبيين انطلاقا من جدول التقدم. متفقين؟ السؤال الموالي، السؤال باء، اكتب عبارة كسر التفاعل QR لهذا التحول. كتابة كسر التفاعل، عبارة كسر التفاعل سي كوا؟ دونك كسر التفاعل له العبارة التالية. ما هو كسر التفاعل؟ دونك نكتب QR إيكال ماذا؟ جدال ماذا؟ تراكيز الأفراد الموجودة على اليمين اللي هي النواتج على جدال تراكيز الأفراد الموجودة على اليسار. مش من حالة؟ أي حالة. أتونسيون. كسر التفاعل وخلاص. على RCOOH. دونك RCOO- في ال H3O+ على ال RCOH. هذا هو كسر التفاعل في الحالة العامة. قلنا كسر التفاعل فقط. ثم في السؤال جيم قلنا بين
أن عبارة كو ار عند التوازن تكتب على الشكل التالي x max fois taux final au carré sur v0 fois 1 moins taux final. Donc كسر التفاعل عند حالة التوازن يصبح بالشكل التالي QR à l'équilibre, pardon, QR à l'équilibre, ماذا يساوي؟ سيساوي RCOO moins à l'état final fois H3O plus à l'état final sur RCOOH à l'état final. كيف نكتب هذا على الشكل x max في taux final au carré sur V0 le taux fois 1 moins taux final. Qu'est-ce qu'on fait؟ نعم واش نديرو؟ نعوضو H3 plus بماذا؟ نقولو بلي RCO موان يساوي H3 بلس نديرو او كاري ونعوضو RCOH من جدول التقدم هو يساوي سي موان H3 بلس C'est 0 moins H3 plus, d'accord؟ بعدها عندنا طو فينال taux final je vais عندنا H3 العلاقة هذه لاحظوا مليح taux final c'est quoi؟ C'est H3 plus sur C0. يمكن التعبير إذا عن كل تركيز بدلالة ماذا؟ بدلالة taux final. يمكن التعبير عن كل تركيز بدلالة مثلا تركيز H3 plus. لاحظوا مليح bien sûr تركيز H3 plus في الحالة النهائية وتركيز RCO- في الحالة النهائية متساويان. وش يساوي كل واحد منهم؟ دونك نقدروا نعبروا عليهم بدلالة taux final. لاحظوا مليح H3 plus à l'état final c'est quoi? C'est taux final fois C0. ومن بعد نعود إلى RCOH à l'état final. C'est 1,0 moins X final. Le tout sur V0. 1,0 sur V0 c'est quoi? C'est 0. Et X final divisé par V0 هو H3 plus اللي هو taux final fois C0. خرجوا C0 عامل مشترك. نعوضوا X max هو نفسه 1,0. N'oubliez pas X max هو 1,0. C'est-à-dire C0 هو X max على V0. دونك نستبدل كل التراكيز هذه بدلالة taux final. لاحظوا لي من الجدول دوما نستنتج ماذا؟ من الجدول لدينا استنتاجا أن تركيز RCOO- à l'état final هو نفسه تركيز H3O+ à l'état final هو X final sur V0. واش يساوي كذلك؟ منا لاحظوا مليح taux final c'est H3 plus sur C0, ça veut dire que H3 plus ou taux final fois C0. C'est أكتب هذه مباشرة taux final multiplié par C0. Ça veut dire que déjà البسط لقينا هذا في هذا c'est taux final fois C0 fois taux final fois C0. Il y a taux final au carré fois C0 au carré. دوما من الجدول RCOOH ماذا يساوي؟ سيساوي à l'état final لاحظوا مليح هو ماذا؟ الكمية على الحجم c'est-à-dire 1,0 moins X final le tout sur V0. Le 1,0 sur V0 moins X final sur V0. Le 1,0 sur V0 هو C0 و X final sur V0 هو taux final C0. لو استخرجنا C0 عن مشترك لوجدنا C0 fois 1 moins taux final. لنعوض الآن سنعوض كل تركيز ما يساوي. نعوض كل تركيز ما يساوي. لاحظوا مليح نمحي جدول التقدم ونجيب نعوض كل تركيز. إذا على ماذا نتحصل؟ لاحظوا مليح سنعوض مباشرة هنا. إذا QR à l'équilibre ماذا يساوي؟ نبدأ بهذا في هذا taux final fois C0 fois taux final fois C0 c'est taux final au carré C0 au carré le tout sur هذا اللي هو C0 fois 1 moins taux final. Est-ce clair؟ لنختزل ماذا نختزل؟ le carré مع C0. Ok? C0 carré, C0 fait C0, نختزل C0 يبقى لنا هذا. Et le C0 c'est quoi؟ نرجع ما هو C0 هنا؟ C0 هو X max على V0 باسكو هو حبنا نكتبوها بدلالة X max. Bien sûr هذه علاقة كذلك مطلوبة يمكن أن تطلب taux final au carré fois C0 sur 1 moins taux final. كان كابابل يضرب هذه.
هو طالب نعوض هذه به x max sur v0 ونجد النتيجة. دونك بما أن c0 يساوي x max sur v0 نجد مباشرة que R à l'équilibre c'est quoi? C'est directement x max فنضرب taux final au carré divisé par v0 fois 1 moins taux final. وهو المطلوب. وقلنا برهنوا هذه العلاقة. هذه علاقة من العلاقات التي أعطيناها سابقا. هي إحدى العلاقات. داكور؟ وش من علاقة؟ وش من الرقم تاع علاقة جوستومون؟ هذه x max fois taux final au carré sur v0 fois 1 moins taux final. La 11e. هذه c'est la 11e s'il vous plaît. هذه العلاقة 11. ما هي مقدمة العلاقة 11 بالضبط؟ انحلال حمض ضعيف في الماء. هل نحن في حالة انحلال حمض ضعيف في الماء؟ بالضبط. هذه حالة انحلال حمض ضعيف في الماء لأن RCOH في حد ذاته هو حمض ضعيف. إذا انحلاله في الماء يعطي QR على l'équilibre بهذا الشكل. نمر إلى السؤال الموالي، c'est-à-dire حساب هذه القيمة. لماذا طلب منا استنتج قيمة ثابتة التوازن K؟ لأن K هو QR على l'équilibre. donc هذا s'il vous plaît هو نفسه K. وهو كذلك ماذا؟ هو K الثنائية. n'oubliez pas هذا واضح. هذا K الثنائية RCOH RCO-. K الثنائية هو نفسه ثابت توازن انحلال الصفة الحمضية في الماء. تعريف ثابت حموضة الثنائية Ka ثابت الحموضة لأي ثنائية ماذا يمثل؟ يمثل ثابت توازن انحلال الصفة الحمضية للثنائية. حمض أساس في الماء. انحلال الصفة الأساسية في الماء KB ما نعرفوش غير مكرر يساوي KE sur KA. وانحلال الصفة الحمضية في الماء يعطي بيان سور KA. إذا كيف نحسب هذا؟ اسكو عندنا كل شيء؟ وي لو إكس ماكس سور في زيرو نرجعوه سي زيرو ونعوضو به. راكم معايا؟ دونك نحسب كا. فك هو ثابت التوازن. جو في ديفيزي اونكور اون فوا. دونك راح نكتب هنا مباشرة دال كا ثابت التوازن هو نفسه كو ار à l'équilibre. ماذا يساوي؟ نعوض إكس ماكس سور في زيرو بام سي زيرو. Je vais dire directement c'est 0,002 donc fois ماذا؟ 0,16 au carré sur 1 moins 0,16. استبدلت بيان سور انا خدمت به العلاقه اللي فيها لو سي زيرو يطلبوا لنا. سنجد القيمه التاليه. اذا ك يساوي ماذا؟ كم قيمه هذه؟ donc 6,1 10 puissance moins 5. 6,1 10 puissance moins 5. هذه هي قيمة ثابت توازن انحلال هذا الحمض في الماء وهو الجزء الأول من التمرين.